ایں عید تے بھالے نہ رکھسی، اوکوں آکھیں چا میں نہ اوساں۔ آکھیں مونجھا میں وی ڈھیر وداں، ہے حال اوکھا میں نہ اوساں۔ ہر رنگ بے رنگ بیکار ڳیا، ونگ پا نہ پا میں نہ اوساں۔ ڳل ساغر اڳلے سال وانگے، پھا غربت دا میں نہ اوساں۔ ایں سال ولا توں نئیں آیا، تیݙے نال ناراض ہاں ݙاڈھی۔ ہا عید دا ݙینہہ ہن دردیں دے ڳڑدھال ناراض ہاں ݙاڈھی۔ بھانویں تیݙی کوئی مجبوری ہئی، بہرحال ناراض ہاں ݙاڈھی۔ جݙاں اوسیں ساغر ݙیکھسوں پر فی الحال ناراض ہاں ݙاڈھی۔ ڄلوں سینگھی خان دی جھوک اتے، کجھ کوݙیاں ݙے کے لال گھنوں۔ نئیں ساہ دا کوئی اعتبار اڑی، ونڈ ݙکھ سکھ دے کوئی حال گھنوں۔ کر ترس متاں کجھ دان کرے، کوئی بوچھݨ بوݙی شال گھنوں۔ کرے کون سنبھال اتھ ساغر دی، جھٹ آپ کوں آپ وندال گھنوں۔ اور میکوں پھر نئیں تیݙے پھر جتلا، بھلا تیݙے نال مجال اے۔ میں کوجھی کم تر ہیݨی ہاں، میݙی ذات کنگال مجال اے۔ توں راجہ راج دی خیر ہووی، میݙا سارا مال مجال اے۔ میݙی ساغر پر وی معافی ہئی، اے وی سارا سال مجال اے۔ اور میݙے نال نیاز ڄمی جو ہے، تہوں خان مجال دی سینگھی ہاں۔ میݙی سونہہ ہے سائیں دے قدمیں تئیں، ہاں چھیڑو مال دی سینگھی ہاں۔ توں سوچ تاں سہی تیݙے تلخیں دی، میں کتویں سال دی سینگھی ہاں۔ تیݙی ساغر ازل دی ٻانھی ہاں، تیݙی سرت سنبھال دی سینگھی ہاں۔